The مالڪ جا لک احسان جو اسان جا سڀئي خواب پورا ٿي ويا، جو اسان کي ايڏي ملڪيت ملي وئي. هاڻي ته اسان جا سمورا خواب پورا ٿي ويندا. ڪيڏي به ملڪيت کپائينداسين نه، اصلي کٽندي ڪونه. ادي ملوڪا، اسان ائين ئي قرب، محبت ۽ پيار سان رهنداسين. سچي ڪڏهن به نه وڙهنداسين. ڇو نه؟ چاچي، خدا ڪندو توهان جي محبت اها هميشه قائم دائم هوندي. پر چاچي، امان، مون کي منهنجو حصو ڏيو ۽ رحيم جو. مان هاڻي هتي ڳوٺ ۾ نٿي رهڻ چاهيان. مان چاهيان ٿي ته اسان جي اولاد ٿيندي ته اها شهر ۾ پڙهي لکي. توهان وانگر ڄٽ نه ٿئي. ڇا مطلب آ ڇوري؟ هان؟ اسان سڀ ڄٽ آهيون؟ امان، مان توهان کي ڄٽ ٿوري چيو، مان ته بابا ۽ چاچا کي چيو. ڪجهه شرم ڪر ڇوري، شرم ڪر، پيء ۽ چاچا کي ڄٽ پئي چوين؟ اڻ پڙهيل ته آهن نه چاچي، سڄي زندگي ته توهان غربت ۾ گذاري ڇڏي، مان به جيڪڏهن پڙهيل لکيل هجن ها ته ڪجهه ڪري وٺن ها. بس رڳو اها جيڪي ڏاڏا جي ملڪيت هٿ آئي آ، ان جي ڪري ٿورو گهڻو توهان کي سک مليو آ. ادي، اهي به مالڪ سائين جا لک احسان آهن جو پوڙهو ملڪيت سنڀاليون پيو اچي. جيڪڏهن کپائي ڇڏي ها، پوء ته ڏاڍا پريشان ٿيون ها. اهو ته سڀ ڪجهه صحيح آ ملوڪا، پر اهو ٻڌاء ته اها ملڪيت ظاهر ڪڏهن ڪبي؟ جڏهن اهو پوڙهو مرندو تڏهن. اهو مرڻ وارو ته ناهي، اسان ڪو هٿ سان گهٽو ڏيونس پوء ڪا ڀلائي ٿيندي. منهنجي سر کڻڻ جون صلاحون ٿيون ڪن. مان انهن جو سر کڻي پوء مرندس. اهي خوش نه ٿين ته ملڪيت هٿ اچي وئي آ ته بس پوڙهي جو سر کڻنداسين. مان انهن جا جماڻا کائي پوء مرندس. منهن ڏس ته سهي ڪيئن دوڏا ڦاڙي ٿو ڏسي. رات رڳو شيرل ۽ ادا ارباب جي موهي کي گهوٽو ڏئي ڪيون ٿا پورو ۽ الزام هڻو ٿا ڀوتار مٿان. نه ڀوتار رهندو نه وري هي موهه رهندو. جاني ڇٽي پوندي. ارباب او ارباب اڙي هيڏي بيهه ته سهي ڪاڏي وڃين ٿو توائي لڳو تو ۾ ڪم آ. اڙي تنهنجو ڪهڙو سٽ منهنجو آ پويون رڙيون ڪندو ٿو اچين ارباب ارباب ڄڻ گهر کي باهه لڳي اٿئي. اڙي ارباب توکي سمجهائڻو آ يار توکي سمجهائڻو آ. بلي بلي هاڻي سائين تون ايڏو معتبر داناء هئان تون مان کي سمجهائيندين هئي ڙي پٽ هئي. اڙي هائو خبر آ خبر آ تون وڏو داناء آن تون بيربل جو پٽ آن پر منهنجي ڳالهه ٻڌ، ڀوتار کي شايد اسان جي مٿان شڪ پئجي ويو آهي. هڪ ماڻهو اچي ٿو، ٻيو وڃي ٿو. مان ته انهن کي بيوقوف بڻائي پنهنجي جان ڇڏايان ٿو، پر هاڻي توکي به ائين ئي ڪرڻو پوندو. متان ڀوتار جي نياپن تي داناهه پٽ جيئن ڀوتار وٽ وڃي پهچين، سوٽن سان ڪٽائي ڪٽائي ڪيڪون ڪڍائيندئي. ۽ ڪٽي ڪٽي اهو ملڪيت جو ڏس وٺندو ئي. هوشياري وٺجانء متان هڙ وڃائي ويهون. اڙي تون مون کان بي خوف ٿي، بي خوف ٿي، مان هن ڀوتار کي ڄاڻان ٿو. وڏو وائڙو آن بابا، وڏو وائڙو آن تون. اڙي مان هڪڙي ڳالهه ٻڌايان ٿو، جيڪڏهن تنهنجي ان غلطي جي ڪري اسان جي هٿ آيل ملڪيت وري هٿن مان وئي نه ته نڙي تي لت ڏيئي آئون ساهه ڪڍندومانء. ڳالهه ٻڌ ادا ڇيرڙو، جيڪڏهن تنهنجي غلطيء جي ڪري ڪجهه ٿيو نه ته مون کان توکي ڪير به نٿو بچائي سگهي، ياد ڪجانء ها. هائو ڙي هائو، هاڻ تون هل. پر هڪڙي ڳالهه ٻڌ، پنهنجو دل ۽ دماغ کولي رکجانء، متان ڀوتار جي ڏٽن تي اچي ملڪيت جو ڏس ڏين. اڙي ڪونه ٿيندي، ڪونه ٿيندي تباهي تنهنجي، تون دل جاء ڪر، دل جاء ڪر. دماغ خراب ٿيو ٿي رڙيون ڪندين، اڙ پيا، اڙ پيا، اڙ پيا. ڀوتار تنهنجو ڏاڏو آ جو اڏهين مون کي ٿو وٺي هلي.